اساں نا جیڑا نا کم ہے، دیسی کم، روزانہ نی روٹین نال اچھی اتھے جھریاں مارو۔ اچھا۔ تے فیر راتی جائی تے آرام نال سئی رہو۔ اچھا۔ مست ہوئی تے۔ جناب، اے می دسو کہ اے جیڑی لین ہے کھبی دی، اے آلی، ہاں۔ اے کس چیز نی؟ اے؟ جی۔ اے جیڑی ہے نا، گرم پانی آلی ہے۔ اچھا، اے باہر گیزر ہی جائی۔ گیزر لاساں، اس وچوں جسلے گرم پانی آسی نا، تے اے اس واسطے آ، تے اے مین جیڑی اپروں ہوسی ٹینکی وچوں ٹھنڈی۔ اچھا، تے اے ناظرین کی دسو، اے جیڑا پوائنٹ تساں رکھیا، اے کس چیز نا؟ اے جیڑا نا، اے سیٹ لگنی ہے، اس نا پچھے فلش ٹینکی نہیں لگنی، میں فلش کرنا ہے۔ ہاں، جی، جی۔ اے اس واسطے ہے۔ ماری رہے ہیں جی اساں جوڑ ہیٹرے نال۔ تساں کتنا تجربہ ہے، دسو ہاں۔ اے کیس نا سارے کمے نا؟ ہاں۔ میں ہوئی گئے سر 5، 6 سال تقریباً۔ اچھا، کافی عرصہ ہوئی گیا جی۔ جی، جی، جی۔ اے تکو جی جوڑ لگی آ۔ اے لیکنگ تے نہیں کر لگا؟ نہیں جناب، اس چیز نی گارنٹی۔ اپنے ناظرین کی اساں اے ویڈیو بنائی تے دساں کہ پلمبر نا کم ہے جیڑا، اے کس طرح نا تجربہ ہونا چاہیے انسان کی۔ اس نہیں کپڑا۔ جی، جی، جی۔ کدے دوئے آری پلیٹاں کپاں شام پئی جائے اتھے ہی۔ آ، یہ حال ہے۔ اچھا، اے ہن کیا کرنے لگے ہوئے جی؟ اے جناب، اساں اردو سیٹ لائی رہے ہیں۔ لیول کری رہے ہو؟ جی، جی۔ لیول آؤٹ ہے جی تساں۔ جناب، اے ٹھیک ہوسی تے اساں وی چھوڑنا نا اس کی۔ اے ہوئی رہی ہے جی کرپشن، تکی سکنے ہو سامنے سامنے۔ ریت جائی رہیا۔ اٹاں لائیاں نے ہن۔ جی۔ فل پروٹوکول ہی جو آئی تساں۔ ملاونا۔ باجی کیا کریے، دیہاڑی نے جے کرانی دیہاڑی۔ استاد، یہ نواں بندہ کتھوں منگایا ہے؟ یہ سر بندہ منگوایا سی مال بنانے نے۔ او ہو، تے اے انہاں بھائی اپر سی مزدور دا اسی بن آندا پھر اپرلی کمے کروں۔ اے ہے کلے لے سارا کم مکائی ہوئے شام تے۔ بڑی مہربانی تساں نی جی، جڑے اساں تساں ہیلپ کرائی ہے، تے اے سیٹ ہن دھونے ہو لگے وے۔ آہو جناب، اے سیمنٹ سومنٹ لاؤ۔ صحیح ہوئی گیا۔ گیا جی تیار؟ آ جناب، ہوئی گئی ہے۔ مکمل ہوئی گیا کم؟ ہاں، ہوئی گیا۔ ٹھیک ہے جی، یہ زبردست ہوئی گیا۔